غلطیاں، بے ادبیاں، گستاخیاں معاف۔ السلام علیکم، کیا حال؟ امید کریں ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں محمد وسیم، تساں دے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ ویندے پئے ہیں شادی دے اتے، تے سارے بھراواں کوں، ساری سنگت کوں میری طرف عید مبارک۔ تے کل ویڈیو اساں کینسل چاڑھی، اڄ ویندے پئے ہیں شادی دے اتے، تھوڑا مصروف رہ ڳئے ہیں، ویڈیو میں اپلوڈ کائنی کیتی۔ تے اے میرا بھݨویاں آیا کھڑے وݙا وݙا پل 88 دے اتوں، تساں ݙیہدے ہوسو ویڈیو دے اتے، فردوس بچا نہ ہوسی۔ اے پل 88 تے میرا بھݨویاں آیا ودے، تے اے وی آیا ودے، چھوٹا جیہا بھݨویاں ہے۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں شادی تے، بھرا ہے، اے ایݙو میرا وݙا وݙا بھݨیجا ہے، اے ایݙو مسات کھڑے تھیا، اے بھݨیجا ہے، اے ڄلدا پئے نا، اے کاکا بو ساݙی ویڈیو ݙکھائی ہو، اساں ہک ٻئے جیڑھے اتھاں مندے کردے۔ آپ تے آہدے جھمر مار تے لاز مندے کر۔ ہݨ اساں ڄلدے پئے ہیں شادی دے اتے۔ اساں سارے شادی دے اتے ویندے پئے ہیں، تقریباً ہک دی دیگ تاں کھا ہی آسوں۔ ساݙا ہک نواں چھوہر آیا ہے۔